السلام علیکم، کیا حال؟ امید کراں ٹھیک ٹھاک ہوسو۔ میرا نام محمد وسیم تے تساں ݙیہدے یوٹیوب چینل وسیم چائنا ولاگ۔ اڄ دی ویڈیو کرݨا پئے شروع تے یار بھرا سارے چینل تے نویں، سارے چینل کوں سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی دے نشان کوں ضرور دبیسن تے آل تے کلک کرسن تاکہ ویڈیو میݙی آوݨ تہاݙے تک پہنچ سڳے۔ مارکا اڄ موسم وی آئی پی بݨیا کھڑے تے بارش رات وی تھوڑی باری آئی ہے تے اللہ خیر کریسی، اڄ وی اللہ کریسی بارش آسی، موسم وی آئی پی موسم بݨیا کھڑے۔ ہݨ ڄلدے پئے اساں دکان تے، چلو میں آکھیا اڄ ویڈیو بݨا گھندے ہیں۔ وچوں ݙو ترے ݙینہہ تھی ڳئے ویڈیو کائنی اپلوڈ کیتی تے اڄ اساں ویڈیو انشاءاللہ اپلوڈ کریسوں۔ آئندہ وی لازمی ہر ڈیلی ویڈیو بلا ناغہ آسی۔ تے مارکا جو ݙیہدے پئے سے امب فل تیار تھیا کھڑے۔ اے ݙیہدے پئے امب، ماشاءاللہ امب فل تیار ہے۔ ݙیکھو اے سندھڑی امب ہے، سندھڑی حالی لڳن ہے دیر تے تیار تھیا ودے۔ تے اساں کہ چلو تہاکوں اڄ امب شمب ݙکھا ݙیوں۔ امب ماشاءاللہ فل لڳیا پئے، ݙیکھ گھنو اتے تک فل لڳا پئے امب۔ تے ہݨ اساں ڄلدے پئے ہیں دکان دے اتے۔ تے چلو میں کہ اڄ ویڈیو بݨا گھنوں۔ امید کراں تہاکوں ویڈیو میری پسند آسی۔ تے موٹر سائیکل ساری تیار ہے۔ تے اے ݙاند ریڑھی کھڑی ہے سائیڈ۔ ݙاند ریڑھی آئی والے بھنی آنے والا کھوتے ریڑھی بݨائی نے۔ تے لڳے نہ ہݨ کھوتے ریڑھی ہے نہ ݙاند ہے۔ اے کھڑی وکاؤ ہے، جئیں بھرا گھنݨے ہووے تے رابطہ مریسن۔ تے بس ہݨ جو اساں ڄلدے پئے ہیں دکان تے، اے سارا نیبو ہے۔ نیبو لڳے پئے ہوسن تھوڑے بارے۔ تے تہاکوں ٻیا مارکا ݙکھا ݙیواں، جتھاں میں انار تے انگور لائی پیا میں۔ انگور اتے ݙیکھو چڑھے ویندن، سارے سارے پترے وݙے وݙے۔ ایݙو انار کھڑے تے انار ݙکھے نا، انار پھل جھلی پئے۔ اے ݙیکھو۔ اے ݙیہدے پئے انار ایݙو جھلی کھڑے، ایݙو ہی جھلی کھڑے انار۔ اے مارکا ݙیکھ لو، اے ݙیکھو، اے انار جھلی کھڑے جیڑھا میݙا ہتھ ہے نا پئے۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں دکان تے، نیبو انار سارا کجھ میں آور لے ہاں، میݙے ہتھ درد ہن۔ انار انگور وی۔ تے ہݨ اساں ڄلدے پئے ہیں دکان دے اتے۔ تے سارے چینل کوں ضرور سبسکرائب کرو، لائک we کرو، گھنٹی دے نشان کوں ضرور دبیسو تے آل تے کلک کرو تاکہ ویڈیو میری آوݨ تہاݙے تک پہنچ سڳے۔ تے اللہ حافظ۔